عسلامة وسهلا بكم مستمعينا من جديد. رجعنا معكم في ايكو ماغو مكملين مع اخر فقره في برنامجنا كما تعودتوا كل نهار اربعاء زوم فرانشيز على راديو اكسبريس اف ام. وضيفتنا كما متعودين ما نجموش نحكيو على الفرانشيز من غير ما تكون حاضره معنا. ريم بدوي اهلا وسهلا بك. عسلامة منال. سافا تري بيان. Alors dans la continuité des choses كما يقولوا دينا الحساب باش نكملوا بالحساب اليوم في الديفلوبمون تاع الفرانشيز نتاع لو ريزو دو فرانشيز. زاد كيما لو فرانشيزي عنده حسابات باش يعملهم الفرانشيزور زاد عنده برشا حسابات. Effectivement. Alors le franchiseur عنده برشا حسابات و سي تري امبورطون اللي alors باش نفسروا لا فيزيون جلوبال يلزمكم تفهموا الحسابات هذم وتدخلوهم في لو كو دانفستيسمون نتاعكم تدخلوهم زاد في لو كو دو ديفلوبمون فرانشيز باش تعرفوا نتوما كل مره ما تحلوا فرانشيز شنو ما ريالمون التكاليف نتاعكم. Et ça va vous permettre entre autres de mettre en place les droits d'entrée si vous êtes intéressé de faire des droits d'entrée. D'accord. Donc les dépenses هذوما المصاريف هذوما بلغتنا فيهم هكا دو بارتي برشا دي كاز اللي باش تتحل وانت دو كاز احنا باش نعملوا زوز كبار. داكور اللي هما عندك لا بروميير غراند كاز سي لو كو دو ديفلوبمون en franchise en général. ومن بعد عندك une deuxième case اللي هو c'est le coût par dossier individuel. D'accord. Donc في le coût de développement en franchise انت منال مثلا كان عندك un projet وتحب تعمل له une franchise. اول حاجه شنو باش تعمل؟ باش تحسب les coûts de développement de la marque. داكور على خاطر الماركه هذه هي الساس نتاع المفاهمه en franchise. صحيح ولا غلط؟ الامتياز التجاري هو يخدم على الماركه. Donc بلاش ماركه ما نجموش نحكيو على فرانشيز. Effectivement, la conception de logo, les éléments graphiques, l'identité visuelle, la charte graphique, هذه الكل ماركه. قد ايه انت ça vous a coûté معناتها pour développer cette marque, pour l'enregistrer, propriété intellectuelle, voilà des droits d'auteur, le développement du concept, on définit le positionnement de la marque, l'expérience client, l'aménagement des types de vente, les services proposés. Vous avez recours à des consultants, on a des consultants très calés في تونس قاعدين يخدموا compétents. انتم تستدعوا منهم برشا هنا في الراديو. Vous avez des émissions très intéressantes et donc هذه الكل c'est une compétence. Si vous la payez, il faut qu'elle soit inclus في le coût de développement de la marque et du concept. أنا غدوة باش نعطي الماركة متاعي en franchise يلزم le franchisé يعاون باش يخلص l'amortissement de la marque هذيك. Ensuite de ça, vous avez des coûts juridiques. معناتها هذا الكل توا c'est intuitif mais يلزمنا نقيدوه. مثلا le contrat de franchise. Encore une fois, le contrat de franchise, راهو ce n'est pas un contrat normal. Il y a des avocats spécialisés في la rédaction des contrats. Quiconque a besoin, on peut, on prend en charge ce genre de demande avec des équipes et avec des collaborations. Les manuels d'opération, ça coûte très très cher à développer un manuel d'opération. Mais franchise ou soutien ou formation, ça passe à travers les manuels d'opération. Les accords de licence, s'il y en a, la conformité légale, en cas d'export. نجم تكون عندك كونترا فرانشيز نتاعك باهي ومعمول بالكدا سولون لي ديسبوزيسيون نتاع القانون التونسي ما كان باش تمشي على افريقيا ولا على اوروب ولا على ان بيي معناتها فرير اي فوازان يلزمك عندك لي ريغل سبيسيفيك للفرانشيز نتاع شاك بيي. دونك حكينا على الكو ديفلوبمون دو لا مارك وحكينا على لي كو جوريديك. بعد فما لو كو دو ديفلوبمون اوبيراسيونيل. عندك les documents détaillés نتاع les opérations quotidiennes qui font partie des manuels d'opération et qui font partie de la formation. Et donc vous allez le mettre en place. كنت كي تخدم un point de vente pratiquement ما تستحقوش خاطر le gérant c'est souvent l'opérateur donc c'est souvent lui qui est sur place. Une fois que باش يبدا il duplique le système معناتها il faut qu'il fasse tout ça par écrit. حاجة أخرى زادة معناتها elle est très importante c'est les systèmes et la technologie, les mises en place de gestion de logiciels de gestion, de logiciels de caisse, le CRM voilà tout autre système qui est nécessaire pour faire une interaction ما بينك انت ou les points de vente en franchise نتاعك اللي probablement ما كنتش عندك قبل ما كنت تخدم الفرانشيز. عندي d'ailleurs un franchisé يوري فيا في عبد qui est devenu par la suite un client mais في ماركة اللي هي عندها plusieurs points de vente مازالوا بالورقة وستيلو والواتساب يتحاسبوا
يباس لي كوموند بالواتساب ويتحاسبوا ورقه وستيلو ويصوروا على الواتساب ويبعثوا له. قال لي مدام اجا شوف وانا سيتي دون لو بيو دو دياغنوستيك. دونك هذه عليه تتضرر فيها الماركه خاطر يقول لي راهو ساعات حسبنا مش صحيح الصحه ما بلوز موان او كان نلقاو بعضنا ما تجيش ما تنجمش يكون صحيح. هي عليه وقت اللي انت عندك اون سوكورسال تبعتك انت في اخر العام هاو كنصفوا الكونتابيليتي نتاع السوكورسال ونتاع الدبو و بلوز او موان اون ريكونسيلي. مي كي تبدا افيك ان فرانشيزي سا نا با سونس تمشي في اخر العام وتقول له راهو فما 2 ملايين سلعه بعثتهم لك ما حسبتهم لكش خاطر وقت جيت بالورقه وستيلو غلطنا ولا ما لقيتش ورقه ما لقيتش ستيل ولا ما لقيتش ورقه ما لقيتش ستيلو. دونك هذه الكل سي تري امبورطون. فما زاده لو كو دو ريكروتمون دي فرانشيزي هذاك بحد ذاته سي توت ان اسباس important نتاع لو كو. alors باش تعمل دي كامباين دو ريكروتمون باش تتعدى في الصالون دو لا فرانشيز اللي نعملوا في البلاتفورم اون ليني لي بوبليسيتي هذم الكل سي دي فاكتور امبورطون qui doivent être pris en compte اللي توا ولاو الشركات دو بلوس ان بلوس يعملوهم dans le sens وين فما بالحق اون proactivité نتاع الشركات في الريكروتمون. d'accord. اخر حاجه c'est les coûts liés à l'infrastructure et à la logistique. كانك باش تعمل une chaîne d'approvisionnement spéciale للبلاتفورم d'achat نتاعك كانك باش تعمل une infrastructure de distribution خاطر باش تعمل كماين ودبوات باش تهبط السلعه نتاعك لسوسه ولا القفصه ولا اللي هو ولا تطلعها البيجه. c'est très important معناتها de prendre en charge les coûts supplémentaires وتحسبهم في الفري. donc حكينا على الماركه حكينا على لي كو جوريديك حكينا على ديفلوبمون اوبيراسيونيل حكينا على الكو دو ريكروتمون دي فرانشيزي وعلى الانفراستركتور اي لا لوجيستيك. هما سي ابوبري توا 5 كو كي سون معناتها واضحين. هذا دو فاسون جينيرال فوالا هذا ايش حبيت نقول دو فاسون جينيرال. واللي الاحساب نتاعهم يصير ريم وقت اللي انت تقول باش نخرج اون فرانشيز اكزاكتومون مش بعد ما تخرج ان فرانشيز غلط وتعمل الخطوه الاولى وتبدا بتاتخ تعمل لابيل كانديداتور وتقول راني باش نخرج ان فرانشيز وقتها تولي تحسب وتعمل فوالا غلط على خاطر يلزمك ا تو مومون تبدا حاضر باش تعمل اون اوفر كوميرسيال وفي الاوفر كوميرسيال جوستومون il y a les droits d'entrée اللي نورمالمون هما ils absorbent. alors فما عباد ما يحطوش droit d'entrée فما عباد ils absorbent le coût de développement en franchise في البري de vente aux franchisés معناتها يعملوا لهم un prorata. bon ça se fait كل مرة كيفاه. فما زاده une nouvelle tendance على les droits d'entrée نحكي لكم عليها مرة أخرى اللي هما معناتها ما عادش يطلبوا في مرة واحدة يطلبوا sur plusieurs fois. بعد عندك une autre catégorie qui est tout aussi معناتها importante par dossier individuel. Donc, يعني le coût de mise en franchise, que ce soit عندك une ولا 100 franchise, هذاك les coûts ما تمنعش منهم, c'est en général انت باش تأسس روحك كفرانشيز. من بعد عندك les dossiers individuels, le coût de formation et support. جمعة الأخرى كنت تفكر قلنا الفرانشيزي عنده تكاليف. اليوم زاد لو فرانشيزور عنده تكاليف باش يبدا يعمل اون فورماسيون انيسيال باش يبدا يعمل لا فورماسيون براتيك اي تيوريك باش بور ميتر ان بلاس لو سيبور كونتينيو. هذا الكل سي امبورطون. مثلا لو سيبور فوالا لو سيبور كونتينيو مثلا نحكيو فيه سي دي فيزيت ريغوليير اون هوت لاين داسيستانس سي اون بيرسون ريسورس اللي هي elle est dédiée aux franchises. هذا الكل يتحسب تكاليف معناتها ça peut montrer très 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 rapidement. وهذم ils sont معناتها mis à la charge معناتها c'est mis à la disposition du franchisé mais c'est une charge pour le franchiseur qu'il faut qu'il récupère. اليوم كي نحكيو على هذوم الكل لي شارج هذوم الكل ريم اسكو نحكيو على دي شارج كيما هذوم pour tout type de franchise والا كاين وقت اللي نحكيو على فرانشيز فريمون c'est le principe de la franchise. Le principe de la franchise, c'est le transfert de nom, c'est l'utilisation de nom, transfert de savoir-faire et assistance. Donc, quelle que soit la franchise, c'est la base de la franchise. كان نحبوا نخدموا على قاعدة صحيحة. من بعد عندك des franchises qui demandent des manuels de formation très importants, très volumineux, ou عندك des franchises où peut-être les opérations sont plus simples. عندك des franchises qui demandent une centrale d'achat avec une logistique complexe, c'est des produits frais à distribuer tous les jours. On بعد عندك des franchises de services qui elles peuvent être plus souples en termes de logistique. Donc هذا الكل ça va dépendre les montants
les montants, ça va dépendre bien entendu de la franchise et du type de le sous-secteur اللي نخدموا عليه. اما راهم هذم الكل لازم يتم احترامهم. يتم احترامهم effectivement. خاطر انا عبد اللي ياخذ فلوس باش يعطي فرانشيز وما يعملش un manuel de formation, ما يعملش un soutien marketing, ما يعملش un support aux franchisés, franchement c'est de l'escroquerie. فهمت. Donc le lancement de la marque في الكو marketing, les campagnes de publicité, le fonds de marketing commun اللي هو contribution à un fonds pour financer les campagnes publicitaires, le marketing local اللي هو انت تمشي via معناتها des subventions تعطيه معناتها مثلا des promos, des codes promo. هو انت باش تلانسي الحانوت هذه هاكا il y a un 2 pour 1 ولا كل 3 boîtes une est gratuite etc. Ça ce sont معناتها des promos marketing. Le coût marketing ou le coût de formation et de support هذوما الكل نحسبوهم ويلزمنا هذوم زادا يتثقلوا على le coût de la franchise pour définir une offre commerciale qui est معناتها tout aussi معناتها elle reflète la réalité. آخر حاجة pratiquement elle est très importante, les coûts financiers. كان باش تعمل une étude de marché باش تفهم هذه الحومة هذه est-ce que elle est intéressante ou elle est l'étude de marché ou l'étude de rentabilité ثقل على الفرانشيزي. كانك عندك معناتها عندك des frais de consultation هذه زادة تثقل. Les financements des unités pilotes par exemple كان انت معناتها vous allez lancer une unité pilote باش تفهم شنو la franchise ou comment vous pouvez معناتها faire le proof of concept نتاعك. pareil هذم الكل des coûts qu'il faut معناتها défalquer sur chaque dossier individuel. حاجة أخرى qui est très étonnante, les frais de rupture. oui. ما نحكيوش فيهم برشا. ما نحكيوش فيهم برشا. presque بكل يمكن حكينا مرة عليهم ولكن tout aussi important. Tout aussi importante. أنت la franchise عمرها idéalement أنت كفرانشيزور عمرها la franchise ما تكون لك تكلفة. ديما تكون لك une source de revenus. Donc كان باش تدخل في الليتيج مع الفرانشيزي نتاعك يلزمو هو في لي droits d'entrée ديجا خلصها الافوكا الكلفة هذه يلزمو هو ديجا البعشقة الكبيرة يلزمو هو ديجا خلصها تخلص من فلوسه. خاطر il ne faut jamais que la franchise soit une charge. مثلا انت باش تقولوا في الباكج راهو rien n'est gratuit. مثلا انت باش تخرج باكج تقولوا في l'offre commerciale نتاعي باش نعمل لك une campagne marketing. Mais oui, mais انا خلصت في droit d'entrée. باش تقولوا باش نهدي لك كونساين ما تمكش باش تهدي لي خاطر هي خلصها في لي droits d'entrée. باش نعملوا لك باش نهديو لك فورماسيون اي سوبور. ما عادش لازم نقولوا نهديو لك نقولوا له فوالا راك عندك اون اوفر كوميرسيال باش تخلصني الطون وبالطون هذا راهو vous allez avoir le droit à l'utilisation du nom de marque, le support, la formation continue, l'étude اللي احنا باش نعملوها لك باش نعملوا لك accompagnement de business plan باش نهزوك للبنكه. Souvent, en tout cas, à franchise, nous avons des collaborations avec des banques et souvent les franchiseurs عندهم des banques qui يتعاملوا معاهم اللي هما عندهم le dossier نتاع الماستر franchise يعرفوا que le business est rentable, que le domaine est demandeur, le secteur est demandeur d'un service ou d'un produit معناتها معين. Donc اسهل لك باش تمشي للبنك نتاع الفرانشيزور نتاعك à moins que انت عندك تاريخ واضح وحلو ومعناتها relation impeccable مع البنك تضحك. En fait, اليوم ريم في النقطة هذه بالذات اللي رجعت عليها c'est que يمكن il faut mettre les points sur les i كما نقولوا احنا بالعربي نسميو الأشياء بمسمياتها. راهو ماهيش مزية كي أنا باش نعمل لك الفورماسيون ماهيش كما قلت أنت كادو من عندي. مش هدية مش مزية لا هي هدية. راهو هذاك شنو اللي يلزمو يصير باش انت كمارك تصويرتك ما تتمسش ولكن زاد حتى هو كفرانشيزي فينالمون يعرف شنو اللي باش يعمل وتكون اموره واضحه ان كيلكو سورت. يعني راهو وين وين ما فماش نورمالمون مش انت تربح وهو يخسر ولا هو يربح وانت تخسر. الزوز لازم يكونوا رابحين. effectivement et ça c'est très important. خاطر احنا وقت اللي عملنا البارومتر دو لا فرانشيز نتاع الفرانشيز العام الاخر فهمنا بك لي بيراميد انفيرسي وحكينا يزولي pendant 2 émissions. قلنا راهو il va être معناتها il va falloir parler de ces modèles qui ne sont pas bien compris et donc voilà كل مره نحاولوا oui bien sûr. donc هذايا plus ou moins شنو هما لي ديبونس اللي يلزم الفرانشيزور يقراهم بحسابه من الاول قبل ما يبدا. نعاودوها ونقولوها encore une fois من الاول مش بعد ما
tu lances l'action هذه نتاع الفرانشيز ومن بعد تقعد واحد non يلزم tout ça يكون واضح من الأول calculer et bien calculer les dépenses وقداش باش يكون عندك de revenus باش تعرف les droits de l'entrée قداش vous allez facturer les royalties قداش كل شيء يكون واضح. Oui, وفي معناتها dans une situation impeccable et idéale انت اول عام تعرف روحك قد ايه باش تحل de franchise و vous pouvez défalquer les coûts voilà على le nombre de franchises. voilà شكرا لك كريم بدوي عياري يعطيك الصحة على حضورك بحضنا الموعد كما كل نهار 4 حتى لل4 متاع العشية في ايكو ماج. احنا بقينا كيف نقول لكم متابعة طيبة بقيت برامجنا وخليكم ديما على